ٻیا عدنان، کیویں حال ہے تیݙا؟ ٹھیک ہے، اللہ دا شکر ہے۔ طبیعت صحت ٹھیک ودی ہے؟ ٹھیک ودی ہے۔ کیا کاروبار کٹی پئے ہو؟ بس ایویں ویلے۔ چلو ٹھیک ہے لالا، میں وت چلدا۔ کتھاں ویندے؟ یار میں ویندا پیاں بل جمع کراوݨا، میں اڄ بل دی ہے لاسٹ ڈیٹ ہے تے بل ٹھیک بھلا آیا پئے۔ چوکھا آیا پئے؟ میرا 5000 ہے بل۔ کملا، تیکوں پتہ ہے میݙا کتنا آیا پئے بل؟ کتنا آیا پئے؟ 15000 روپیہ بل آیا پئے۔ تے توں ولا جمع ہی نہیں کرایا؟ اے چٻا لا، کݙی پکھا تے ستے ہیوے، ساری رات مچھر کھا ویندے۔ لوڈ شیڈنگ دے حالات تیکوں پتہ تاں ہے۔ ایویں، ایویں۔ اساں جمع شمع نہ کریندے، اوویں واپڈا ساݙی بݨی ہوئی۔ اچھا۔ ہاں۔ اچھا، ایندا مطلب ہے اساں جمع نہ کروں؟ کوئی لوڑ کونی جمع کراوݨ دی۔ اچھا۔ کملے نہ بݨو، بل شل جمع نہ کرواؤ۔ اساں اپݨے بل پاڑ چھوڑے، اساں جمع شمع نہ کرویندے۔ اچھا، چلو، توں آہدے تاں نہ کرویندے۔ ہاں، جمع نہ کروا۔ او میݙے تے چھوڑ ݙے۔ چلو، ٹینشن ہی نہ گھن۔ کوئی وادھا گھاٹا ہو تے میݙے کول لڳا آویں۔ ٹھیک ہے جی۔ ٹھیک ہے، بڑی مہربانی۔ اے شوکی کتھاں ویندا پئے؟ ساݙا ہک ہور۔ اوئے شوکی، اوئے اتے آ، اتے آ۔ اورے مار، اورے مار، اورے مار۔ یار بل جمع کراوݨ ویندا پیاں۔ آندا پیاں تے چلو تھک آندا پیاں۔ اوئے آ ٻہہ اوئے۔ اوئے ہوئے ہوئے، مہنگائی کھاندی ہے۔ کتھاں ویندا پیا وے؟ یار بل جمع کراوݨ ویندا۔ چوکھا آیا پئے؟ یار اے ݙے گھن مترا پئے، 5000 روپے بل آیا پئے۔ اوئے کوئی ضرورت ہی کونی بل جمع۔ او یار تیں کیا کر سٹے، سارا برباد کر سٹے، میرا بل پاڑ سٹے، کل واپڈا آلے آسن میرا ایہو میٹر پاڑ ویسن۔ اوئے چٻل دے پترو، میں تیکوں آہدا تاں ٻیٹھاں، میری ذمہ واری ہے۔ واپڈا دے وچ میرے اوئے نہیں یار، نہیں، میکوں وݙیرا کٹیسی۔ اوئے توں میرے تے جو وݙیرے کوں میݙو بھیج ݙے، اگر کوئی وادھا گھاٹا کرے، نہیں تاں میݙو لڳے۔ میں پاڑ سٹے اپݨا، میں بل پاڑ سٹے۔ بل پڑا سٹاں میں، میں کرے جمع۔ میں جو آکھے۔ سارے کنڈیاں لئی پن، سارے لٹی پن پاکستان کوں، جیویں سیاستدان لٹی پن، کپ ہے میٹر انہاں۔ او لالا خیر ہے، کیوں میرا میٹر کپیندا پیا؟ اے تہاݙا بل جمع کر۔ اوئے بل جمع کوں توں چھوڑ، میں بندے کوں سݙیا۔ ساݙا جیڑھا ہے۔ میں نہ پہ سݙیا۔ او تیری واپڈا ودی بݨدی ہوئی۔ اللہ دا شکر ہے، تیکوں پتہ سی۔ تاں اوں ویلے آکھیا جی واپڈا اڄ بݨدی ہے۔ ہاں، بݨدی ہے۔ بل پڑا سٹیا نی، او آیا کھڑے میٹر پٹݨ بھا۔ کون آیا کھڑا؟ آجو لو۔ آجو لو۔ آؤ۔ ایہو ہے واپڈا۔ ہاں، ایہو واپڈا والا۔ اوئے چٻل، اے واپڈا والا تیکوں لڳدا؟ اچھا۔ آؤ جی، میں تیکوں۔ آؤ، ہک وار ݙے ݙے۔ اپݨا لائسنس ݙکھا ہے میکوں، واپڈا والا توں۔ لائسنس چاہیے وغیرہ جتھاں ہونے والا۔ چٻل دا پتر، عوام کوں ٹھڳی ودے وے تساں۔ کٹو ایکوں۔ میں نا اپݨے سینئر افسر سݙے نے، جیڑھا تساں میکوں مارے۔ ہاں، ونڄ، ونڄ، ساݙی ٻہوں بݨی ہوئی ہے۔ ہاں، میں تاں سینا، ونڄ توں ساݙا، اساں ایہا جگہ ہے جتھاں میکوں مارن۔ ایہا جگہ ہے؟ جی، آئی ہے۔ اچھا، توں پٹ میٹر، میں ہݨ کمانڈ آپ دے دھانا۔ چلو، میں پٹینا۔ پٹ۔ سر، سر، خیر ہے، تساں میݙا میٹر کیوں پٹی ویندے ہو؟ جیڑھے تساں ساݙے بندے کٹا وے۔ جی، جی۔ اوں واسطے تہاکوں جرمانہ پیا پئے۔ اچھا۔ اے سارا میٹر شیٹر سارا کپیج ڳئے۔ اچھا۔ اے 9، 10 سال تہاکوں قید ملسی۔ اچھا۔ ہاں۔ تے برباد تھی ڳیا میں۔ اے تہاݙے تے جرمانہ ہے 2 لکھ روپیہ۔ او وی تساں ادا کریسو۔ سر، معافی ݙیو چا، ولا کجھ نہ تھیسی، ولا اساں ٹائم نال بل جمع کرا ݙیسوں۔ اتھاں کوئی ٻیٹھا ہے تے آکھ میری واپڈا بݨدی، ساݙا بل پاڑ سٹے۔ اڄ دی معافی شافی کونے، اتھاں ڈالا آیا کھڑا، میں تہاکوں ڈالے دے وچ پوینا پیا تے تہاکوں گھدی وینا میں۔ اوئے مرے، اوں ویلے اوندی ستی تے چڑھے ہیں۔ واپڈا آلیاں میٹر ہی پٹ ڳئے، 3 سالاں دی جیل ہی ہے، جرمانے پیا پئے۔ چل اچھا، ݙلدے ہیں، طبیعت بݨے نے۔ اے کیوں تپیا نے؟ انہاں سپیڈ توں لڳدا میݙے خیر کونی۔ نکلا ٻاہر۔